السلام عليكم الاخوان، بونسوار ا توس، مرحبا بكم كاملين توجور مع جروب اون لي كينتي. دونك جينا كما صارت العاده باش نشوفوا الكينتي نتاع غدا اللي غادي يكون في اون غاين صواسي مع 7 وربع بتوقيت المغربي. دونك كاين الوقت فين يتلعب 60,000 ديال الاورو، 2875 رينيون ان كور 5. كاين الوقت فين تفرجوا الفيديو نتاعكم يعني مالغري ما عطلت شويه مي راحنا غادي نديبانيو كما صرات العاده. دونك قبل ما نبداو كينتي ديال غدا ندويو على ديال اليوم. بالنسبه نتاع اليوم عندي 16/1/7 ل11 هو لعبتو مي ما شديناش، ما درنا فيه والو، نوامر كلهم هذوك مفروقين. دونك كيبقى كينتي النسيان 3 ما كاينش عندنا كاع. مازال 11 لعبنا الطروالي ما كانش عندنا. دونك كيبقى كينتي للنسيان. طروا دوماج دار لينا تروازيام، كون ما دارش تروازيام كنا غنشدو البونيس كات ديالنا. دونك كيبقى هذا هو لو جو، ما جابش الله في الصباح جاب الله في العشيه. دونك ديال العشيه هما هادو ب5، الدور ديالو كان زوين، ديزورد ما دار والو 25 فرانك مي في 12 درهم راه مزيانه حلوه. Donc on commence notre quintet de demain avec le numéro 1, c'est Cargo d'Or, l'entraîneur d'Esmet, le jockey Anthony Barrière. Donc 12 partants, 13 partants, 11 partants. الى اخره. ما عمرو ما داير لي بارطون بزاف مي على حساب لونطرينور ديالو والمزايا والخصائص ديالو غناخدو لكم كا اوتسايدر. دونك لو نيميرو 1 سي ان اوتسايدر pour moi demain. Et on continue avec le numéro 2, c'est Echo de Larre, l'entraîneur Geno Vart Alomar, le driver c'est Mathieu Moti, premier, 8e, premier, 4e في لا ميزيك نتاعو. دونك غادي ناخدو لكم غدا ك توكار. Donc le numéro 2 c'est un tocard pour moi demain. Et on continue avec le numéro 3, c'est Emiliano Zapata, déféré de 4, l'entraîneur Erno, le driver c'est Eric Raffin, premier, deuxième, 0-0 في لا ميزيك نتاعو. دونك تا هو ما كيديرش لي بارطون بزاف مي بور موا دومان على حساب لونطرينور ديالو ولو درايفر ديالو ولا ميزيك ديالو غادي ناخدو لكم كفافوري. Et on continue avec le numéro 4, c'est Vagabond B, l'entraîneur Wallan, le jockey Thomas, déféré de 4. Donc 15 partants خسر مع كارلا دي. دونك شكون هي هاد كارلا ديال جون تيري. دونك بور موا لو نيميرو 4 ما غاديش نقتلو في خطره وغادي ناخدو لكم ك توكار. Et on continue avec le numéro 5, c'est Cheyenne de Calvi. Donc l'entraîneur d'Abois, le même entraîneur, le même driver, 3e, 5e montée, 2e et 6e la musique ntaao. Donc pour moi automatiquement le numéro 5 c'est un tocard. غناخدو لكم كتوكار، كلشي قايد فافوري اوتسايدر اي توكار. Et on continue avec le numéro 6, c'est Émile de Montfort, l'entraîneur Sébastien Garato, le jockey c'est Franck Nevar, premier, deuxième, sixième et troisième, femelle de 7 ans, برانية تاهي شي برانية لهادشي. دونك كنلعب على حساب لي زونطرينور اي بليس لا ميوزيك اتسيتيرا. دونك على حساب غاراتو غادي ناخد لكم هاد 6 كا فافوري. Et on continue avec le numéro 7, c'est DSS de Gauthier, l'entraîneur Mathias, le même entraîneur, le même driver, déféré de 4, donc 0-0, 9e, 0, 8e et 9e, la musique ntaao. Pour moi, automatiquement, 7, c'est mort. Et on continue avec le numéro 8, c'est Carla de Holm, l'entraîneur Terry, le jockey Alexa Brevat, 3e, 4e في المونتي، premier 4e 5e. كنشوفو كيعشق يدير لا ريفي نتاعو. دونك اوتوماتيكمون بور موا لو نيميرو 8 سي ان اوتسايدر.
غادي ناخدو لكم كاوتسايدر. Et on continue avec le numéro 9, c'est Bekol Deb, l'entraîneur Boldar, le jockey le bourgeois, troisième في المونتي, 0 distance, septième, deuxième, sixième et premier. Donc خسرنا مجموعة تاع الخيول كاينين غدا, automatiquement le numéro 9 c'est mort. Et on continue avec le numéro 10, c'est Classic Offer, l'entraîneur Bijan, le jockey Baudette, 0 distance, distance. Pour moi, هاد Classic Offer mettre les الحوت, automatiquement c'est mort. Et on continue avec le numéro 11, c'est Dacha, l'entraîneur Rolt, le jockey Rolt, le même entraîneur, le même driver. هنا وقيل الأخوان كتبدا روندمون 25 متر من رقم 9. دونك داتشا كيفيق وكتنعس, هادي فيميل دو 8 ans. Automatiquement غادي ناخدها لكم ك outsider. Donc le numéro 11 c'est un outsider pour moi demain. Et on continue avec le numéro 13, c'est Conchitana Genio, l'entraîneur Derio, le même entraîneur, le même driver, déféré des 4, 0, 6e, distance et 7e, la musique. Pour moi, automatiquement, c'est mort. Et on continue avec le numéro 13, c'est Sobel Conway, 2650 متر ما بانش 9 بارتون 2900 2100. هذا عاود نتاع لوطو ستار صراحة. نيكولا بازر 36,000 ديال الأورو جا فيها غدا. شكون يدايو نيكولا بازر. دونك بور موا لو نيميرو 13 سي مور, غادي نقتلو ليكم حيتاش مروندي. اي اون كونتيني افيك لو غيمشي فافوري, مي انا بور موا ما عجبنيش, نقدر نزيدو في شي 12 درهم ونحيدو. Et on continue avec le numéro 14, c'est Carnaval de Vivi, donc la famille Vivi, entraîneur de Val d'Estaing, Théo, le jockey Christian de Val d'Estaing, déféré de 4, troisième distance premier et troisième, مروندي 25 متر نتاعو واش عمر ديجا مروندي ورابح. دونك اوتوماتيكمون بور موا هاد الكاتورز كيبقى فافوري سوليد وغادي ناخدو لكم كفافوري. هنا ولاو عندنا 9 نتاع النويمرات صراحة كلهم يتلعبوا, قلت 10 بهداك الطريز ديالهم تا هو اتونسيون منو. دونك غنحاولو نقصو منهم شي وحدين نديروهم كاتونسيون, تخسر عليهم 12 درهم ويموتو. عندك جوج غنحيدهم للطواكر وغنديرو ك اتونسيون. لو نيميرو 2 تخسر عليه 12 درهم تا هو ويموت. اي لو نيميرو 4 اوسي في اتونسيون ما يبقاش كطوكار, وغنخلي لكم طوكار واحد. هكا الاخوان نكونوا سالينا الكيتي ديالنا وختمناه ب7 نومرات من فافوري اوتسايدر طوكار و3 في اتونسيون. نزيدو معاهم تا داك 13 صوبغا يكون ما تعرفش غدا شنو غيدير. دونك هادوك 3 اللي بقاو في اتونسيون تخسر عليهم 12 درهم لواحد وحيدو. و7 نومرات ديالنا هما 3 6 14 كفافوري, 1 8 11 كاوتسايدر, 5 بوحدو كطوكار, اتونسيون 2 4 13. Pour les étrangers, à la côté favori, c'est 3 6 14. À la côté outsider, 1 8 et 11. À la côté tocard, c'est le numéro 5. Et attention, le numéro 2, 4 et le 13. نزيدو نشوفو شويه في هاد الكينتين تاع غدا, نحاولو نعطيوكم شي 2 نويمرات ديال لاباز على حساب لي زونطرينور ديالهم. دونك لاباز بور موا غدا هي غادي نشوفو هذا. دونك هاد 14 ديما كيروندي, غادي ناخدو لكم كعود ديال لاباز شحال مدرسه, باسكو عطيتكم 10 نوامر في 14 بارطون. دونك نعاونوكم بشي 2 نوامرات اللي ما يخسروش. ناخد لكم 14 وناخد لكم 6. دونك بور جيملي نتاعي في هاد الكينتي سي 14 6. اي بدينا نزيدو معاهم تا 3 باش يكون جيملي سير. دونك 3 نوامرات 14 6 3 سي بوغ لو جيملي اي لا باز سوليد. يقدروا يجيو منهم بجوج غدا, يقدروا يجيو تا ب3 بهم, مي جيملي سير 14 6 3.
Je répète pour les étrangers 14 6 3 c'est pour le jumelé. La base de كينتي بالنسبة للمغاربة 14 6 3 pour le jumelé. وغنبقى ليا نقول لكم كان معكم جروب اونلي كينتي فيب. ما تنساوش لي لايك الفيديو ديالنا، بارطاجيو مع صحابكم. بون شونس ا توس اي ا توت. هادوك 3 نويمات تزيدوا عليهم النميرة ولعبوا الكينتي ديالكم. نقول لكم نتمنى تشجيع القناة ديالنا، بارطاجيو مع صحابكم. كليك اللي باقي ما كليك على لا توش ابوني، كليك عليها وفعل الجرس. بون شونس ا توس اي ا توت اي ميرسي. الله يعاونكم الاخوان.